زخبركم تخطاتلتي يوتيوب شانل سينما سمرم نلوم مشت أدالينا لكم زلنا زينات سبورت كتكاتاتلو بخبر يعدم رابع مدرخ جور إيطالي تحت 23 عامت لومي كاتسيلو أبزم سيلو ودي بريطانيا توماس بيدوك عود كوين لهم زود 20 عامت تغرد ماي أمو داتا دحر زكايراس كاتويو نبدحر زمتا كيفن 20 كل تنكاليتات كابون جيوفاني أليوتي 30 شوعات تنكاليتات فللي أنصيفو تعويتم أبز ترر تعاقب زو على صوتا أتي بغانتو عابت الخط وايبو نابزو درآتي زلو إيرتراوي تغرد ماي هنوك ملبرهان كابعود كل ترغن 40 شمون تنكاليتات من بنعر مبر 24 درجة حيزو وردرو بسلام زازي مولم أول الجزء هناكم برهان كان مرح زوردر بسلسلة رغن 3 كاليتات بمحر كان نابناي تصبح متناوي عقب زلو وردر كمرحيم كاب إيرتراين تقررم تيكي وطانا أبيت علي لوم تصوتهم جمرو بينهم جرماين مرها قدسن بلوت وصيد أمسجبو مالهم أبزي بستيمانا إنترنازيونالي كوبي إي بارتالي تسمي وردر ستاتفوزهم كل إيرتراين جزيكي كسرو بينهم جرماي تشعي كمون مرها قدس مبل 7 شمون تندرجة حيزهم وردرهم زازي مالهم زصوتازي ن4 مدرخات زقصل كوينو حانتي ناي غانتا كرونومتر دما يركبهم درون تقررم تدحر مودا ناي قدماي مدرخ صوتا لومي دحر قطري اتا ناي غانتا كرونو اكايدوم مالهم زعبي ودردر ناي عالمنا تور دي فرانس لومي ناي 4 مدرخ صوتو اب زكايدلو بعود سلوفينياوي ابال كلب جامبو بيسما زخونه بريموز روغليش تزازيملهم زاناي لومي 165 كيلومتر شفنت صوتا از سلوفينياوي تقررماي ب4 ساعات 7 دقائق 47 كالتاتن زازيموام تاريخ بوغراغبا كلاي درجة كحزن كله فرنساي مارتين جيوم دما سالساي بمخان مسمر حنصاص رقيصم أول الجزء جوليان ألافيني بمنحنت كحزن كله آدم ياتيس ب4 كالتات كمو دما عود نايلومي مدرخ بريموز روغليش بشوعات كالتات دحير مبل سالساي يركبلهم زور فرنسا صباح قاب تبقيسو اب بريفاس زازم نايمين 83 كيلومتر ودراتو كقصل اليوم مبر 20 حدن كفل زمن علمنا كاب زفريتهم كواخبت تتصاتي كعصو اغري بقدام نتكس أرجنتيناوي ليونيل ميسي نتازع بيتو بارسلونا كحدقا يدل مهلاون ناب إنجليزايت كل مانشستر سيتي كم رح تخلو كم زلون كاب زحبر درو معلتات أغطير لهم ميسي زاب بزح عوتات زقونا صفا عباي كاتالونايت كلب أب ذكرامات زي بنتسا كتفانوي حتي تزلهم انتخونا جن حالف تا كلب نحطو زاقيت أي تقبلون زلهم كواده بأنصارو ميسي كسابو علو زبكع أب ميدا كامبنو كتصنح مخانو انتزي كوينو جن قدلو شوعات 200 مليون إيرو كم زي لقوهم دقاقيمهم زغلت زلهم تزقرم دما كلت يوم وقنات حيزومو كاب زلو مرقاتي نقبلو زي دالي مخانم يوم كلت يوم أبقون عمسمر كم زلو يوم زعمنهم ميسي حالفت بارسلونا كسمع فتصم دليت يبلون حالفتي بارسلونا ونتقلب ميسي سمع زني كهلوم ايدلين زلهم بزقا كلت يوم وقنات كي تسمعوا اتتخفت زلو مسكوت مسقار تصوت تقعصو رهيب تخقلو كم زلو مس قداي قربت زلهم تنتنت سبورت يردهم نميسي كم وكيل كوين سرح زلو ولاديو جورج ميسي بزعباتي نابعصو معصو قصو زمرح زلو قداي مس حالف تاكلب نمزرب ابزمت معلتات كاب روزاريو ناب كتما بارسلونا كمرح مديو مهلاو يحبر علم جورج ولادو كاب بارسلونا زفانو لمنقد المسراك مس بريزنت تاغانتا جوزيف ماريا بارتميلو ترخيبو كزرارب كمزل يزغلص جورج كم زحبرو ميسي نتي مس بارسلونا زلون اسات 10 عام زقصل زمدنا اموداتا كبلاش وصله يدلي كابتا غانتا بخرعات كفانو دامبر بحغامو ليقو كوص مدب يبلون زغن ميسي كابتا غانتا ناي موصا دليتو كقيرو زخل ايكونن زب ترغاغامي تعواتي بالون ديور زخونه ود 33 عامت كوب اتقعي حلقه غانتان ولاكوا مس بارسلونا زلو وعل زمت 10 سنه زبقع انتخونم نسو غن كاب حج اندحر مس غانتا كصنح زغددو زخونه يخون قيادو وعل كم زيبلون نفسو كم ناصاسب غيرو كم زرياني زحبر كابز مغاسقا اب ذكرامازي نابز مرص غانتا بناصا كخيد وسين مهلاوي زغلص انتخونا غن بريزيدنت بارسلونا جوزيف بارتميليو مس ميسي زبلون زحاسبون زلو فصيمو كم زي سامعي زغلص زلم بريزيدنت قصيلو بارسلونا نميسي كتكسرس لي دلي بوحدو انتوسخي كلتا عامتات مسا كتصنح كتامنو كتصعر مخانه دحر مغلاص ميسي عند حقوق ناي تحديش سلطاني رونالد كومان داغماي كانت از حسب زلو غانتا كم زخون انا تصيرم از انت زي سميرغن ميسي 700 مليون ايرو كفيله كتوزو تخيل كالغانتا كناد مخانو اسمير لولم بزقا ميسن ولاديون مس بارسلونا زكايدو زلو كركر بخلت اوي مردا زعرف كم زي مثلا نا بيت فردي ممرحهم زي ترف مخانو مس قداي قرب زلوم تنت سبورت قمتاتهم يوبلوم
ንካይ ሃቨርትዝ ንምፍራም ኣብ መወዳእታ ስምምዕ በፂሓ ከም ዘላ ኣሰልጣኒ ክለብ ቸልሲ ፍራንክ ላምፓርድ ኣብ ዝተጻወቲ ናይ ምስጋር ግዜ መበል ሻልሻይ ዓበይቲ ስምምዓት ንምስላት ኣብ መወዳእታ መድረክ በፂሑ ከም ዘሎ ተሓቢሮም እቲ ኣሰልጣኒ ኣቐዲሙ 5 ተጻወቲ ብኣሳት 200 ሚልዮን ፓውንድ ከፈርም ከሎ ሕጂ ድማ ንጀርመናዊ ካይ ሃቨርትዝ ናብ ሜዳ ስታንፎርድ ብሪጅ ንምግዓዙ ተቃሪቡ ከም ዘሎ ተፈሊጦም ቸልሲ ነቲ ምስ ጀርመናዊት ክለብ ባየር ሌቨርኩሰን እናጥቅዕ ዝከፋፍል ተጻዋታይ ንምዕዳግ ናይ ሓያለ ሳምንታት ድሕሪ ዘካየደቶ ዝርርብያ ብ72 ሚልዮን ፓውንድ ን5 ዓመታት ምስኣ ከተፈርሞ ኣብ ምርዳእ በፂሓ ዘላ እታ እንግሊዛዊት ክለብ ነቲ ወዲ 21 ዓመት ተጻዋታይ ምስ ብቕዓት ጋንታ ተሓዝ ተወሳኺ 18 ሚልዮን ፓውንድ ከተጥፍኣሉ ምዃና እውን ተገሊጹሎም በዚ ድማ እታ ክለብ ኣብ ተጻዋቲ ናይ ምስጋር መስርሕ ብጠቕላላ ልዕሊ 200 ፓውንድ ከተውፅእ ከም ዝኾነት ይሕበር ኣሎ እዚ ድማ ነቲ ኣብ 2018 ንኬፓ አሪዛባላጋ ንምፍራም ዝተገብረ ናይ 71.6 ሚልዮን ፓውንድ ክብረ ወሰን ዝሰብረ ኮይኑ ኣብታ ክለብ ተመዝጊብሎም ኣሰልጣኒ ክለብ ባየር ሌቨርኩሰን ፔተር ቦዝ ናብ ሞናኮ ክሰጋገር ምዃኑ ዝገለጾ ኪቨን ቦላንዱን ካይ ሃቨርትዝ ምስኦም ፀወታ ክቕፅሉ ዘይምዃኖምን ሓቢሩሎም ቦዝ ወሲኹ ናብታ ሓደሽቲ ክለባት ፀወቲ ከምፅን ካልኦት ተፃወቱን ክቕየሩ ምዃኖምን ኣፍሊጡሎም እታ ምዕራብ ለንደናዊት ክለብ ንሓላ ውልዳት ፈረንሳዊት ክለብ ፈርነስ ዘሎ ወዲ 28 ዓመት ሴኔጋላዊ ኤድዋርድ ሜንዲን ምፍራሙን ክልተ ግዜ ምስ ጋንታ ምቅርራብ ከም ዝገበረት ተፈሊጡሎም ኣማኻሪ ቴክኒክን ብቕዓትን ክለብ ቸልሲ ፒተር ቸክ እቲ ርክብ ከም ዝተኻየደውን ድሮ ተኣሚኑሎም ይኹን እምበር ክለቡ ምስ ሓላ ውልዳታ ዘሎ ወዲ 25 ዓመት ስጳኛዊ ኬፓ አሪዛባላጋ ዘለዋ ርክብ ክድልድሎ ምዃኑን መጻኢ እውን ተስፉ ከም ዝኾኑን ኣፍሊጡሎም ቸልሲ ኣቐድማ ኣቢላ ነቲ ምስ ሌፕዚግ ዝፃወት ዝነበረ ኔዘርላንዳዊ ቲሞ ዎርነር ምስ ኣያክስ ዝፃወት ዝነበረ ሞሮካዊ ሓኪም ዚየችን ብ84 ሚልዮን ፓውንድ ከም ዘፈርመቶም ይዝከር ብዘይካዚ ቸልሲ ሰለስተ ተኸላኸልቲ ማለት ቬን ቺልዌል ካብ ሌስተር ሲቲ ብ50 ሚልዮን ፓውንድ ቲያጎ ሲልቫ ካብ ፒኤስጂ ማላንግ ሳር ካብ ኒስን ኣፈሪማቶም እያ ኣርሰናል ኣብ ማእኸል ሜዳ እናከፋፈለ ከጥቅዕን ዝኽእል ስጳኛዊ ዳኒ ሰባዮስ ደጊማ ብልቓሕ ንሓደ ዓመት ምስኣ ንኽትፃወቶ ምስ ሪያል ማድሪድ ትዘራረበሉ ከም ዘላን ንኽተፈርሙ ተቃሪባ ምህላውን ተሓቢሮም እታ ሰሜን ለንደናዊት ጋንታ ነዚ ወዲ 24 ዓመት መንእሰይ ኣብ ዝሓለፈ ዓመት ስፖርት ብልቓሕ ምስኣ ኣፃዊታቶ ከም ዝነበረት ይፍለጥ እቲ ተፃዋታይ ኣብ ትሕቲ ኣሰልጣኒ ሚኬል ኣርቴታ ብቕዓቱ እናተመሓየሸ ክመፅእ ከም ዝኽእል ምእማን ብልቓሕ ዳግማይ ንሓደ ዓመት ምስኣ ክትፃወቶ ከም ዝወሰነት እዩ እቲ ሓበሬታ ዝመልክት ክልቲአን ጋንታታት ብጉዳይ እዚ ተፃዋታይ ሎም ሶሉስ ምሸት ኣብ ሓደ ስምምዕ ክበጽሓ ድማ ተጽቢት ይግበር ዝሓለፈ ሶሉስ ምስ ማድሪድ ልምምድ ከካይድ ሰራይ ሰባዮስ ኣብ ሜዳ በርናቡ ብቐጻሊ ናይ ምስላፍ ዕድል በዚነዲን ዚዳን ከይንፈጎ ስለዝሰግአ ናብ ኣርሰናል ክምለስ ከም ዘድሊ ዝግለጽ እዚ ኣባል ሃገራዊት ጋንታ ስጳኛ ዝኾነ ምኩር ተጻዋታይ ኣብ ናይ ዝሓለፈ ወቕቲ ፕሪምየር ሊግ እንግሊዝ ማልያ ኣርሰናል ወዲዩ ኣብ 37 ግጥማት ከም ተሰለፈ ይሕበር بمسرت حبريتا ديلي ميل مس كلب أرسنال ناكافل زتكع جرمناوي مسيت أوزيل كاب سعود عربايت كلب النصر أتا بعد طلب كم زغربلو تحبيرهم أب كتما رياض سعود عرب كابشن شعت 255 تمسرست أب ستاديوم نجوس فهدن ستاديوم فيصل بن فهدن التصعد كلب النصر نتود 31 عام جرمناوي أوزيل أب حد وقتي نايت أوتا 15 مليون باوند ويدما 10 مليون دولار كتكفلها طلب أغريبات الزلم كساب حجيجن بالتصعد هاي الصحابة من لا شلن اتن أوزيل قريب زلو طلب نحد عام تصنح كوينو انت لا تقبلوه نتصعد هاي عب عدل فترة لخمس خون يقلت علم مسود أوزيل إنها كافر زيت كعتراي زي كونه كم نايكم في أتقعيون ملو بقعد كتصعد زخيليم زي كازي اتي إنها كافر زيت كعتصعد هاي بزلو تكنيكا وكالتن فترانتن كمو دما كلت أفن أكلا وبقعتن تعاطفنتن أزي فلت مخانو زفلتيم أبز زي حدا كابتون بقدام نسرعو 10 حدا تتصعد أرسنال كم زي له زنقر الأوزيل كابتا كلب نمشطا كوت كفوت مهلاو بأصل طانتا غانتا ميكيل أرتيتا انقفات قدمو كم زي كل يقلت برازيلاوي نيمار مولود ليتو مس فرنسايت كلب بي اس جي كتصنحن نتا كلب وانጫ شامبيونز ليج متان كتلعل كحجزا مخون أفليتم كاب زحلف كلتا عامታት ጀሚሩ ብዛዕባ መጻኢ ናይቲ ወዲ 28 ዓመት ክኾብ ተጻዋታይ ኣብ ክለብ ፒኤስጂ ብዙሕ ዘረባታት ክወጽእ ምጽንሑ ዝፍለጥ እዩ ሕጂ ግን ተጻዋታይ ኣብታ ፈረንሳይት ክለብ ክጸንሕ ከም ዘልን እታ ክለብ ዋንጫ ሻምፒዮንስ ሊግ ንኽትዓትር ድማ ዝከኣሎ ክበርክት ምዃኑን ኣነጺሩሎም ሕልመይ ዋንጫ ከልዕልን ስመይ ኣብ ታሪኽታ ክለብ ክገድፍን እዩ ክብል ንወቅዓዊት ክለብ መጽሔት ፒኤስጂ ዝሓብረ ኔይማር እቲ ሕጂ ሒዝዮ ዘለኹ እንኮ ዕላማይ ንሶም ደቂ ጋንታይ ኮይነ ዋንጫ ሻምፒዮን ኤውሮጳ ከልዕል እዮም
ንሱ ኣስዒቡ ብዛዕባ ውልቃዊ ዓወታት ዘይኮንኩ ብዛዕባ ዓወት ጋንታዩ ዝጭንቕ ዘለኹም ናብዛ ክለብ ካብ ዝመጽእ መዓልቲ ኣትሒዘ ንዓወታታ ዝከኣለን ጽዒር ኣለኹም ዝሓለፈ ወቅቲ ናይ ፀወታ ብዘሕዝን ኩነታትን ጽንኩር ግዜን ሓሊፈም እንተኾነ ኢደ ይሃብኩን ድማ ይብል ኔይማር ኣብዚ ናይ ኣውዲቕ ካብ ሕላፍ መድረኻት ፒኤስጂ ንፈልማ ግዜ ኣብ ናይ መወዳእታ ግጥም ሻምፒዮን ኤውሮጳ ክትበጽሕ ዝገብሮ ኣበርክቶ ልዑል ምዃኑ እታ መጽሔት ትገልጽ ዓወት ኣብ ሓደ መዓልቲ ኣይመጽእን እዩ ዋንጫ ሻምፒዮንስ ሊግ ካብ ምዕታር ኣጋጢምና ዘሎ ስዕረት ጓህን ስምዒታትን ድማ ኣብ መጻኢ ኣሐይልና ንኽንሰርሕ ዓብይ መምህር ኮይንና ከም ዘሎ እዩ ዝፍለጥ ኣብ መወዳእታ ክብሎ ዘለኻ ንሕና ኣብ ዕላማና እንጥምት ሓያል ክለብን ሓያል ጋንታን ኢና ኣብ መዛዘሚ ሻምፒዮንስ ሊግ በፂሕና ዋንጫ ክንዓትሩን ሙሉእ ብቕዓትን ሞራልን ኣለና ክብል ኔይማር ተዛሪቦም ናይ ክንፍ ተጻዋታይ ጋንታ ወልብስ ኣዳማ ትራኦሬ ብኮሮና ቫይረስ ከም ተታሕዘ ይግለጽ ኣሎ እቲ ኣባል ሃገራዊት ጋንታ እስጳኛ ኮይኑ ተመሪጽ ዘሎ ወዲ 24 ዓመት ተጻዋታይ በቲ ቫይረስ ድሕር ምልካፉ እስጳኛ ኣብ ዝወርሒ እዚ ኣንጻር ጀርመን ወይ እውን ዩክሬን ኣብ ተካይዶ ግጥም ዋንጫ ሃገራት ኤውሮጳ ናይ ምስላፍ ተኽእሉ ኣብ ምልክት ሕቶ ኣትዩ ምህላው ተፈሊጡሎም ትራኦሬ ካብ ኣባላት ሃገራዊት ጋንታ እስጳኛ በቲ ቫይረስ ዝተለፈ ቀዳማይ ተጻዋታይ ኣይኮነን ኣቐድም ኣቢሉ እውን ሚካኤል ኦርያዛብል ዝተባህለ ኣባል ሃገራዊት ጋንታ በቲ ቫይረስ ምልካፉ ተረጋጊጹ ኣብ ልዕልቶም ምስ ሃገራዊት ጋንታ ልምምድ ንምጅማር ካብ ቦታኦም ተበጊሶም ናብ ላስ ሮዛስ ዝኣትዉ ዘለዉ ካልኦት ተጻዋቱን ምርመራ ክካየድ ምዃኑን ተወሰኽቲ ኣባላት በቲ ቫይረስ ተለኺፎም ክጸንሑ ተኽእሎ ከም ዘሎን ሓካይምታ ሃገራዊት ጋንታ ኣፍሊጦም ኣለዉ እዚ ኸኣ ንኣሰልጣኒ ሃገራዊት ጋንታ እስጳኛ ሉዊስ ኤርኒኬ ኣብ ከቢድ መዋጥር ከእትዎ ምዃኑ ይሕበር ሪያል ማድሪድ ኣብዚ ክራማት እዚ ክትሸጦምን ብልቃሕ ክትሰጋገሮምን ካብ ዝመደበቶም ብርክት ዝበሉ ተጻወቲ ብምድማር 83.5 ሚልዮን ዩሮ እቶት ክትግሕት ምዃና ተሓቢሩሎም ብመሰረት ሓበሬታታ ዓርመሽሽ ክለብ ንሰለስተ ተጻወታ ማለት ንኢብራሂም ዳያዝ ንብልቃሕ ናብ ኤስ ሚላን ንጄምስ ሮድሪገስ ብመሸጣ ናብ ኤቨርተን ከምኡ ድማ ንኦስካር ሮድሪገስ ብመሸጣ ናብ ሰብያ ከተፋኖምያ ወዲኣቶ ዘላ ብዘይካዚ ንማርያኖ ዳያዝ ብልቃሕ ናብ ቤንፊካ ንምስጋር ምሳ ክለብ ኣብ ስምምዕ በፂሐላ እንተኾነ ተጻዋታይ ሳንጡ ክጠራንፍ ብሓለፍ ማድሪድ ገና ቀጠልያ መብራህቲ ኣይተወላዓሉን ዘሎም ሪያል ማድሪድ ነዞም ተጻዋቲ ብቀዋምን ብልቃሕን ተፋኖ ምህላዊ ዝግለጽ ዘሎም ንኣሽራፍ ሓኪሚ ብ4 ተደምሮ 5 ሚልዮን ዩሮ ናብ ኢንተር ሚላን ንጃቪ ሳንቸዝ ድማ ብ3.5 ሚልዮን ዩሮ ናብ ሪያል ባላዶሊድ ድሕሪ ምስጋር እዩ ብመሰረት መረብ ሓበሬታ ማርካ ብራሂም ምስ ሚላን ሓደ ዓመት ብልቃሕ ንምጽዋት ኣብ መንጎ ክልተ ክለባት ዝካየድ ዘሎ ዝርርብ ብጽቡቕ ይቕጽል ኣሎም ሰብያ ድማ ንኦስካር 13.5 ሚልዮን ዩሮ ምስ 1.5 ሚልዮን መቆሽሽ ከፊላ ክትወስኽ ምስ ማድሪድ ኣብ ስምምዕ በፂሐላ ኤቨርተን ንጄምስ ሮድሪገዝ 25 ሚልዮን ዩሮ ከፊላ ኣብ ፕሪሚየር ሊግ ተጻውቶ ምስ ማድሪድ ተራዳድያላ ተዘገርም ግን ማድሪድ ነዚ ተጻዋታይ ኣብ 2014 ካብ ሞናኮ ከተምጽኦን ከላ 80 ሚልዮን ዩሮ ከፊላትሎም